هذه المرثية مرسلة على لسان الأخ محمد صالح الحداد والأخ أربد جميل فرحان، ومني أنا أخوكم الشاعر قيس مهدي، تعزية ورثاء بعد وفاة الفقيد محمد علي العقاب رحمة الله تغشاه. وقول فيها: قال الفتى عزي الحالي من هموم استنفرت ومن أسى وأحزان في صدري وجرح ما برأ، من علم جاني هز عظمي والهموم توفرت، فرق البزيدي حط خاله فوق نار وما درى، ما كنت متوقع وفكري والهجوسة تعثرت، ما كنت متوقع وفكري والهجوسة تعثرت، ولا توقعت الخبر ظليت فيها تخبر، ويش الحقيقة والعلوم اللي الروحي دمرت، وكيف يتوفى رجل نشمي ولا يتقدر، ماذا حصل ما صار معقول العلوم اللي جرت، ظنيت وانا في حلم مرعب ولا يتعبر، لكن حقيقة مرعبة من هولها العين اضرفت دمعاتها كالزيت دي ينهي العظام وينخر، يا حسرتي يا قهر قلبي من جروح ما برت، يا حسرتي يا قهر قلبي من جروح ما برت، ما كان ظني يقتبر من قبر راسي يقبر، لكن قضى ربي ولا جال قبلت ما قصرت، لكن قضى ربي ولا جال قبلت ما قصرت، وامر القضاء محكوم ما يبطي ولا يتأخر، حقيقة توفى والاقدار العصيبة قدرت، شاء الاله الرب نتفرق وانا بتصبر له، يا محمد يا حبيبي بعدك الدنيا غدرت، وعيشتي مرة وضاق الحال ثم تكدر، كيف انتسيك وذكرياتك بالثواني ذكرت، كيف انتسيك وذكرياتك بالثواني ذكرت، في كل موقف عز لك بصمة ولك نتذكرها، بالطيب طيب والوفا وافي ونفسك ثابرت نحو العلا، واسمك على كل العبادة تصدر، شاطر ذكي بالفيلسوف إن لسانك عبرت، ما تنطق إلا في الكلام الزين دوم متعبرة، مزوح متبسم وبسماتك على الأمة سرت، وأخلاق متواضع وبين الناس ما تتكبر، ليتك تجاوبني وتقنع روح بعدك ثبرت، كيف ابتسم بالله وانت يا خوي تحت الثرى، غبني عليك ويا وجودي وجد أمة تحسرت، غبني عليك ويا وجودي وجد أمة تحسرت، على ولد هذه توفى سيل دمعاته جرى، ليتك تراني يا محمد كيف نفسي تبعثرت، وكيف روحي ضايقه من ما رأيته وما جرى، يا دنيتي حني معي فوق ما الرجال تصورت، حنه تضج الكون يدري بين هذه ما درى، دايم مقادير الاله المؤلمة بي اثرت، دايم مقادير الاله المؤلمة بي اثرت، وانا على امر القدر صابر وما الله قدره، وش بنسوي وش جهدي والمقادير اسفرت، وش بنسوي وش جهدي والمقادير اسفرت، وغدت وحطت فوق غالي من حياتي غادره، ما بيفيد الشعر والقيفان مهما ثورت، غير ادعي الله يرحمه واتحمده واتشكره، ما بيفيد الشعر والقيفان مهما ثورت، غير ادعي الله يرحمه وتحمده وتشكره، يا الله انا داعيك مصلاة المؤذن كبرت، ترحم وتغفر ذنب غالي وانت وحدك قادرة، وسكنه جنة عظيمة بالبساتين اثمرت، في جنة الفردوس دي ما شافها انسان ورآه، والختم بصلي على احمد ما سحايبها امطرت، صلوا على طه شفيع الخلق يوم المحشرة، صلوا على طه شفيع الخلق يوم المحشرة، وسلامتكم.